او اللہ ݙتا۔ جی جی مالک، جی جی۔ او اللہ ݙتا، کیا حال ہے نا؟ خیریت ہے؟ ٹھیک ہے، فٹ ہے؟ ٻہہ ٻہہ ٻہہ، کیا حال ہے؟ ٹھیک سئیں، اللہ دا کرم ہے، شکر ہے۔ خیریت ہے، ٹھیک ہے، فٹ ہے، طبیعت سیٹ ہے؟ جی ہاں، جی ہاں، ٹھیک۔ جی، حال سݨا، کیویں چلدا پئے؟ ماشاءاللہ ٹھیک چلدا پئے سارا کم۔ کھوہ وغیرہ میکوں اڄ زمیناں شمیناں ٹروا پھروا۔ میں تہاکوں اڄ اپݨا سارا علاقے دا تہاکوں وزٹ کرویندا پیاں۔ میکوں نوکریں دے بارے وی ݙس ساری، میکوں تفصیل ݙے، زمین دے بارے ݙس، میکوں مال دے بارے ݙس ساری۔ میں تہاکوں سئیں ہر چیز دے بارے اڄ بریفنگ ݙیساں میں۔ ڄل ولا۔ نوکریں دے بارے ݙسیساں کیویں ورک کریندے پن، مال ڈھانڈا اپݨا، زمیناں شمیناں تہاکوں ݙسیندا میں تہاݙا کیویں کم تھیندا پئے۔ ٹھیک ہے، ڄل میکوں وزٹ کروا میکوں۔ تہاݙا ذہن مطمئن تھیسے۔ ڄل ڄل ڄل۔ میرے کم توں مطمئن تھیسو جیڑھا میں کم اتھاں کرویندا کھڑاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ نوکریں شوکریں تے جافتا ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہاں۔ اے سردار صاحب، اے پنیری روائی کھڑے سے کھٹی امبلی دی۔ اچھا۔ اے پتی دی پنیری ہے وے۔ اچھا، اچھا، اچھا۔ ہݨ انشاءاللہ اے اپݨا جیڑھا 50 وگھا نہیں پیا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جتو خان والے دے علاقے اچ۔ ہاں، ہاں۔ اݙے ہی کرے رویسوں اے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اچھا، اچھا، ویل ڈن، ویل ڈن۔ جی ہاں۔ بہترین، زبردست۔ سردار صاحب، اے شتوت پکے کھڑن وے۔ اچھا۔ میں آہداں اپݨے دوستیں دے جیویں سالو سال بھڄیندے آوے۔ آہا، تحفے پٹھݨن۔ ہاں، اے پٹوا تے میں پیٹیں وچ پوا رکھینداں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او میرا او انجینئر یار ہے۔ ہاں۔ او ڈی ایس پی تھی ڳیا، ہوں دو پٹھݨے۔ جی ہاں، جی ہاں۔ تے او ٹیچر دو وی پٹھݨے، ٻالیں والے استاد دو۔ تساں میکوں ناں لکھوا ݙیوا، میں ولا اتھیں کن پیک کروا تے پارسل کروا تے بھجوا ݙیساں تہاݙے دوستیں دو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او شتوت تاں چیک کرویندے سے، کھاؤ سہی۔ ٹھیک ہے۔ پکیا پیا کائنا۔ سردار صاحب، اے تساں چیک کرو، فل پکے کھڑن وے۔ جی ہاں، جی ہاں، آہدے صحیح پیو۔ میں آہدا اے ویندن کردے۔ کردے ویندن، ضائع نہ تھی ونڄن، پٹوا تے انہاں کوں پیٹیں پوا تے۔ ٹھیک ہے، پکا پئے، فل پکا پئے۔ ہاں، دوستیں نوں بھجوا ݙیوں ہا۔ ٹھیک ہے، پٹھو، پٹھو۔ ہاں۔ میری سنگت دو پٹھو۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، او آہدا میں جو پلیٹاں سولر دا مسئلہ ہے، کوئی او چالو تھی ڳئے بور؟ جی ہاں، جی ہاں، تھوڑا پلیٹیں دا مسئلہ، موٹر ریوائنڈنگ تے آئی پئی ہے۔ ہاں، ہاں۔ او ولا ریوائنڈ کروائی ہݨ ماشاءاللہ کھوہ صحیح چلدا پئے۔ ہاں۔ ہاں، ݙیہدے پیو نا، پاݨی ݙیکھو ٻہوں ماشاءاللہ ڈھیر گندا پئے۔ پاݨی ہݨ ماشاءاللہ ٻہوں فل ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے اے تالاب نواں بݨوایا سے، ماربل لویا سے۔ ݙیہدے پیو نا پاݨی۔ واہ، اے ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ پلیٹیں شلیٹیں دا سݨا۔ سردار صاحب، پلیٹاں اندھاری اچ اݙ ڳیاں ہن کجھ۔ اچھا۔ ݙو ترے بھنیج ڳیاں ہن۔ ہاں، ہاں۔ ولا ڳیاں ملتانوں چاندے، ولا ڳیاں چار پنج گھن آیاں۔ اچھا۔ او لوا ݙتے، ہݨ پوری بجلی فل آندی پئی، ماشاءاللہ ٹھیک چلدیاں پئے۔ چلو ہݨ ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جناب عالی، اے اپݨا نبوئیں دا باغ لوائے سے۔ اچھا۔ ماشاءاللہ ہݨ پھلیے پن۔ ہاں، تے میں باغ جنت دے جیویں باغ نہیں ہوندے، اونویں باغ بݨائی کھڑاں تہاݙے محل کوں۔ واہ واہ، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ تہاݙے رقبے میں بݨائی کھڑاں۔ ہاں، اے نبویا نواں لوایا نا، ایہو لوایا سے، جی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک۔ سردار صاحب، امب جیڑھے ہیں پھیری رادھے سے نا، ٻوٹے لوائے سے، پھلیے پن وے اوہی پھیری۔ اچھا۔ چھوٹے چھوٹے ماشاءاللہ، کہندے ایہیں جے ہک بریڈنگ آ ڳئی ہے۔ ہاں۔ پھلیے پن، ٻہوں پھلیے پن۔ نویں نرسری جیڑھی تیار کریندا پئے جی، اوہے لوائی۔ اوہے، اوہے، تہاکوں ݙکھویندے تے چھوٹا جیہاں امب ہے تے ایویں لݙیا پئے۔ اچھا، اچھا۔ ہاں، آؤ ݙکھواؤں تہاکوں۔ اے سئیں جݙݨ ہیں سال امب لوائے میں، ہیں سال، ݙیکھو تاں سہی کیویں لݙیا پئے۔ ہاں، ہاں، ماشاءاللہ، اچھا، اڄݨ تاں چھوٹا ہے نا؟ چھوٹا جیہاں سی، سال دا کائنی اے ٻوٹا۔ جی ہاں، جی ہاں، امب تاں چاتی پئے نا؟ جی ہاں۔ ہیں پھیری وݙا ثمر ہے وے اپݨے باغ دے اتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ محنت ہے بابا، تیݙی محنت ہے۔ اے سئیں، میں نوکریں اتے جافتہ سٹی کھڑاں۔ بڑی ہمت ہے تیݙی۔ ہاں۔ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ تہاݙے اساں خاندانی نوکر آندے پئے سے۔ جی ہاں، جی ہاں۔ اچھی ڳالھ ہے، محنت کرݨی چاہیدی ہے، حق حلال دی کھاوݨی چاہیدی ہے۔ سردار صاحب، میں وݙیاں محنتاں کیتی پیاں اتھاں نوکریں دے اتے۔ ذری انہاں کوں میں او اکھ نہیں پھرکݨ ݙیندا انہاں دی۔ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ پورا کم دے اتے میں the focus کرو۔ منشی صاحب، توں مالک ہیں نا، تیکوں ہیں سانگوں تاں میں مالک بݨائی کھڑاں۔ جی ہاں۔ سردار صاحب، ولا تھوڑی بہتی عرض ہے تہاݙے کنوں۔ ہاں، ہاں، جی، جی۔ تساں اگر کہندے ہیں پھر ساکوں تنخواہ تھوڑی ایکسٹرا ݙے ݙیو ہا تاں۔ منشی صاحب، تہاݙے نال کݙیں لیکھا کیتے، توں مالک ہیں۔ کر گھنیں توں، ولا لکھ سٹیں حساب وچ۔ بڑی، بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک، کوئی ڳالھ نہیں۔ ہاں منشی صاحب، نوکریں شوکریں دا سݨا، نوکر کیویں ویندے پن، کم کار تھیندا پئے، کریندے پن، کائنی کریندے پئے، تنخواہیں ݙیندا کھڑیں انہیں کوں؟ سردار صاحب، تنخواہیں ساریں کوں ملدیاں پن۔ ہاں۔ ٹھیک ٹھاک ملدیاں پن۔ اچھا۔ تے ہوندے وچ ہک نوکر جیڑھا ہے نا، تھوڑا بہتا پچی کریندا پئے۔ کون؟ اے جیوایا نہیں ودا؟ ہاں۔ اے ٻڈھا۔ ہاں، ہاں۔ میݙے ڄݨوں ٻال پڑھدے پن تے میں لیٹ تھوڑا تھی ویندا، سردار صاحب دے کنے سݙ ݙیویں، میں لیٹ تھی ویندا تے ناراض نہ تھیسن۔ ٻال پڑھدے پن؟ جی ہاں، ٻال پڑھیندا کھڑے وے۔ جیوائے دے ٻال؟ جی ہاں۔ جیوائے دے ٻال ہن؟ جی ہاں، ہن پئے سئیں۔ تے بھلا او پڑھیندا کھڑے؟ لکائی کھڑا سئیں ساݙے کنوں۔ تے کمیاں دے ٻال پڑھسن تے سرداریں دا کم کون کریسے؟ ایہا تاں ڳالھ ہے سئیں، اساں اپݨے ٻالیں کوں نہیں پڑھایا تہاݙے سانگوں۔ اساں تہاݙے نسل در نسل غلام اندے پئے سے تے۔ اوئے، اے نویں چال چلدا پئے تے ہوا اچ اݙݨ پئے ڳئے، اینکوں میں تاں پیش کراں۔ اے کمیاں دے ٻال تے پڑھݨ پئے ڳئے۔ میکوں لڳدے تہاݙی برابری اچ کھڑا کریسے پڑھا تے ٻالیں کوں۔ کل تاں اے ولا میݙی برابری تے آویسن تے میݙے کم کون کریسے؟ میݙا اے سلطنت میݙی کون سنبھلیسے؟ نوکری چاکری خدمت ساݙی کون کریسے؟ اساں تاں سئیں ساݙی خدمت کرݨ تے اوویں کھڑے سے، لیکن ہوندے کم ݙیکھو، پڑھیندا پئے ٻالیں کوں۔ اڄ میں تاں پیش کروں کوں۔ اے جیوایا کتھاں ہیں؟ ایݙے آ جیوایا۔ آ ڳئے وے سئیں جیوایا۔ ہاں وے جیوایا، کیا حال ہے نا؟ ٹھیک سردار صاحب، یاد کیتے وے ساکوں۔ خیریت ہے، ٹھیک ہیں، فٹ ہیں؟ جی ہاں، الحمدللہ۔ اوئے جیوایا، تیݙے ٻال وی ہن، میں سُݨیم۔ جی ہاں، جی ہاں، ݙو ٻال ہن میݙے۔ ݙو ٻال ہن؟ جی ہاں۔ اے وی سُݨیم جو توں انہیں کوں پڑھیندا پئیں، کوئی تعلیم ݙیندا پئیں؟ جی ہاں، جی ہاں، میں کسے انہیں کوں پڑھا گھناں، میں تاں ساری زندگی نوکر کھڑا رہ ڳیاں، چلو میݙے ٻال نہ ہی کرن۔ وے توں نوکر جو کھڑا رہ ڳئے، تساں کمیاں دی کیڑھی نوکریاں لڳݨیاں ہن؟ تہاݙا کوئی پولیس اچ لڳا کھڑے، تہاݙا کوئی انجینئر ہے، تہاݙا کوئی وکیل ہے، تساں جدی پشتی ساݙے نوکر ہیوے تے توں اے کیڑھی سوچ رکھ گھدی جو میں اپݨے ٻالیں کوں پڑھیندا پیاں وے؟ جی ہاں، جی ہاں سئیں، تہاݙی ڳالھ بالکل ٹھیک ہے، ساݙے ٻال وی تہاݙے نوکر، تے میݙی رن ہے نا جیڑھی او نہیں منیندی پئی۔ اوئے رن تیݙی کیئں، میݙا حکم چلسے یا تیݙی رن دا حکم چلسے؟ سئیں، تساں ساݙے مالک ہیوے۔ ول۔ سردار صاحب، چڄ ݙیکھو چڄ، مالک اگر تساں ہی نہ ݙیو تاں تہاݙے کنوں پچھ تے نہ ٻالیں کوں پڑھواوے ہا۔ وے اگر تساں پڑھݨ پئے ڳیو ہے تے ساݙی نوکری کون کریسے؟ ساݙے کھیتیں کوں کون سنبھلیسے؟ ساݙے مال ڈھانڈے دی کون کریسے؟ تساں اگر تعلیم ݙیوݨ پئے ڳیو ہے ٻالیں کوں تے ساݙی اے کون کریسے؟ غلامی کون کریسے؟ تہاݙی ستویں پیڑھی ساݙے کنے نوکر آندی پئی ہے۔ سردار صاحب، اساں نوکر ہوں، تہاݙے تابعدار ہوں، پر میݙی رن نہیں منیندی پئی، میں کئی دفعہ اوکوں آکھیے۔ اے میݙا حکم ہے، کل کوں اپݨے سارے ٻالیں کوں اتھائیں کر گھن آوسے۔ منشی۔ جی ہاں سئیں۔ اینکوں ہک کمرہ ݙے اتھائیں کر۔ جی ہاں۔ اپݨی فیملی کوں اتھائیں کر رکھے، کوئی تعلیم شلیم نہ ݙیوے پیا۔ ٻال ایندے ٻاہر نہ ویسن۔ بالکل نہ ونڄن تیݙے ٻال، اتھائیں کر آون نوکری کرن۔ اتے تعلیم حاصل منشی صاحب کرݨ پئے ڳئے تے ولا میݙی نوکری کون کریسے، میݙی غلامی کون کریسے؟ ایویں سئیں، ایویں۔ میݙی تاں سرداری ختم تھی ویسے۔ میں انہاں کوں ایہا جیہا سمجھائیے می، میں کہ توں سردار صاحب دے خلاف ویندا پئیں، اوندے قوانین اچ شامل کائنی۔ اے میں تیکوں حکم ݙیندا پیاں، کوئی اتھائیں کر ہک کوٹھی ݙے ہک پاسوں، جی ہاں۔ اینکوں 4 مرلے زمین ݙے، جی ہاں۔ اتھائیں کر بݨا ݙے، اے ٻال ایندے اتھائیں کر سارے ایہو کرن، مال دی کرن، ڈھانڈیاں دی کرن۔ جی ہاں، جی ہاں۔ سمجھے نا، وݙی تعلیم حاصل کرݨ پئے ڳئے۔ ساݙے ٻال کائنی پڑھدے پئے۔ ستویں پیڑھی تہاݙی میݙی نوکر آندی پئی ہے تے تساں واتے نواں۔ چل ونڄ ہݨ۔ سردار صاحب، ساݙے تاں ٻال کائنی پڑھدے پئے نا۔ چل کل انہیں کوں گھن تے آوسیں۔ میݙی پوسٹ وی تہاݙے کنے ٻہوں وݙی ہے۔ جی ہاں۔ میں منشی ہاں اتھوں دا۔ بالکل۔ ساݙے ٻال اتھیں کم کریندن۔ اے ہݨ جیوایا کل دا نوکر تھی تے اپݨے ٻالیں کوں پڑھیندا پئے۔ تیکوں سمجھیم، کل انہیں کوں گھن، کل انہیں کوں سݙویسیں۔ میں انہیں کوں پچھلا کمرہ ہک ݙے ݙیساں۔ ٹھیک ہے۔ اتھائیں فیملی رکھیسیں، انہیں ٻالیں کوں میں کائنا ونڄݨ ݙیساں ٻاہر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سردار صاحب، آ ڳئے وے جیوایا۔ اڄ وت کئی نواں بہانہ بݨائی ودا ہوسے وے، لیکن تساں اینکوں پھرکݨ نہیں ݙیوݨا۔ سݙوو ایندے ٻالیں کوں اتھائیں۔ جی بے۔ سردار صاحب، میں اپݨی رن کوں آکھیے می، تاں او میݙی رن تاں نہیں منیندی پئی۔ او آہدے ساݙے ٻال پڑھسن، پر میں تہاݙا نوکر ہاں، پوری زندگی نوکر بݨ تے رہساں۔ اوئے، اے میݙا حکم ہے یا تیݙی رن دا حکم چلسے؟ کل توں انہیں کوں پیش کر اتھائیں کر، بس کروا انہیں دی۔ میں سی رن کوں وݙا آکھیا، میں کہ سردار صاحب دا حکم ہے۔ اوئے، میں تیݙے اتے پرچے کروا ݙیساں، تیں میݙا قرضہ۔ سردار تیکوں برباد کروا ݙیسے، میں تاں اوندا آکھا من، ٻالیں کوں اتھائیں گھن آ، نہ اپݨے ٻالیں دا مستقبل خراب کروا تے نہ اپݨا کروا، یا نوکری کنوں ہتھ دھو ٻاہسیں۔ میں تیکوں آہدا پیاں، کل ہی کل اچ ٻالیں کوں گھن آ، پڑھاوݨا نہیں تیں۔ اتھائیں ساݙی غلامی اچ رکھیسیں۔ اگر نہ گھن آیو، میں تیݙے اتے پرچے کرویساں۔ منشی، جیڑھا ایندے اتے جیڑھے پیسے کھڑن ہیندے، جیڑھا ہی قرضہ ݙیوݨے، او ہیندے کنوں وصول کر، اگر نہ گھن آوے تاں کل۔ نمبر 2، ایندی زمین تے قبضہ کر، ایندے اتے پرچے کروا۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، جیڑھا تہاݙا آرڈر ایندے اتے عمل تھیسے۔ ٹھیک ہے۔ ݙیکھساں کیویں ٻالیں کوں پڑھیندے۔ سردار صاحب، ہک وار دا میکوں ٹائم ݙیو، میں اپݨی رن کوں ولا سمجھیندا۔ ٹھیک ہے، اڄ ونڄ، دفع تھی ونڄ، کل گھن تے آویں۔ ہاں منشی، حال سݨا، او آیا ٻالیں کوں گھن تے؟ سئیں آ، میں پتہ اوندا کروائے نی۔ اچھا۔ تے پتہ لڳے جو ٻیلی او اپݨے ٻالیں دا مݙی بسترا ہر شے اتھوں پٹ تے نکل ڳئے۔ ہاں؟ ہاں، اے شہر چھوڑ ڳئے او۔ اچھا، او خود شہر چھوڑ ڳئے؟ جی ہاں، شہر چھوڑ ڳئے۔ اوئے منشی صاحبا، میں کنوں تاں ٻہوں وݙا گناہ تھی ڳئے۔ جی ہاں سئیں، بالکل۔ او تہاݙے کنوں اتنا تنگ تھی تے پریشانی دی حالت وچ نکل ڳئے اتھوں کر ٻالیں کوں۔ اوئے منشی صاحبا، اللہ سائیں میکوں معاف کرے، میں تاں ہوندی انسانیں دی زمین تنگ کر ݙتی ہے۔ جی ہا سئیں، تساں انہاں دی زمین تنگ کیتی ہے تاں اتھوں نکل ڳئے۔ اللہ میکوں معاف فرما، اللہ میکوں معاف کر ݙے، میں تاں بڑی غلطی کیتی ہے، میں تاں اوندی زمین تنگ کر ݙے، میں کون ہاں جو بھئی انسانیت دی ہوندی مخلوق دی میں زمین تنگ کر ݙیواں، میݙے کنوں ٻہوں وݙا جرم تھی ڳئے منشی۔ جی ہا سئیں، بالکل تھئے۔ تساں ٻہوں ظلم کیتے وے انہاں تے۔ اساں تاں تہاݙی ہا اچ ہا ملائی آئے سے۔ منشی، میں کنوں ٻہوں وݙی غلطی تھی ڳئی۔ منشی، میں تیکوں ہݨ آرڈر ݙیندا پیاں، ہوں کوں ڳلوا۔ جی ہا۔ ہوندے ٻالیں کوں پڑھا۔ جی ہا۔ ہوندے ٻالیں دا خرچہ ٹوٹل، ہوندے سکولیں the face, کاپیاں the face, total school دا خرچہ میݙے ہی چوں تہاݙے ذمے۔ میݙے، ہاں، میݙے ذمے تھی ڳیا۔ لہذا ہوں کوں ڳلوا، میݙے کنوں ٻہوں غلطی تھی ڳئی، اللہ سئیں میکوں معاف کرے۔ جی ہا، جی ہا۔ تے میݙے کنوں غلطی تھی ڳئی، توں اونکوں سݙوا، سارا خرچہ ݙے، ہوندے ٻالیں کوں تعلیم ݙیوا، او اچھے تھی ویندے۔ میݙی غلط سوچ ہے۔ اچھا سردار، اللہ میکوں معاف فرماوے۔ میݙی ڳالھ سݨو، ہݨ تھوڑا بہتا ظلم جیڑھا ہے اپݨا گھٹاؤ۔ بس میں رات ساری رات سوچیندا رہ ڳیاں جو بھئی میں کنوں ٻہوں غلطی تھی ڳئی، انہیں دے وی حقوق ہن، او وی انسان ہن، او وی تعلیم حاصل کرن، میݙے کنوں غلطی تھی ڳئی، میں خلق خدا جیڑھی اوندی انسانیت ہے، اللہ دی مخلوق ہے، میں انہیں کیتے زمین گھیرا انہیں دا تنگ کر ݙتے، اللہ میکوں معاف فرماوے۔ تہاݙے زندگی دے نا آخری لمحات ہن، اللہ اللہ کرو، ظلم شلم گھٹ کرو غریبیں دے اتے۔ بس میں تیکوں آہدا پیاں، ٹوٹل ہوندا خرچہ اونکوں ڳلوا، ٹوٹل تعلیم دی، انہیں دے ٻالیں دا خرچہ، اوندے گھر دا خرچہ، او میݙے ذمے تھی ڳیا، ہوندے میݙے ہی اچ لکھدا ویندی، ٹھیک ہے نا؟ میکوں اللہ سائیں معاف فرماوے۔ اللہ دا ݙتا تہاݙے کنے ہر شے، ٻالیں تے خرچ کرو تساں ہݨ۔ بس غریبیں دے وچ تقسیم کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بس میݙے کنوں غلطی تھی ڳئی، انہیں کوں پڑھا سارا کجھ۔ جی ہاں۔ اللہ سائیں میکوں معاف فرماویں۔